غداری کیتی ہے۔ اے چار کم اوں کیتے ن تے نبی سئیں دا فرمان ہے، جیڑھی خاتون اے چار کم کرے چا، جنت دے ہن اٹھ دروازے۔ جیڑھے ویلے او جنت وچ ویسی، ملکۂ جنت اٹھے دروازے وچ انتظار کرے۔ کتنا وݙا مقام۔ اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله، کہ مومن دی فراست کولوں ݙرو۔ مومن جیڑھا کجھ ݙیہدے، اللہ دے ݙتے ہوئے نور نال ݙیہدے۔ اروار وی ݙیہدا ٻیٹھا ہوندے تے پار وی۔ ٻیٹھی شہر دے اندر ہے، لیکن ݙیہدی ٻیٹھی پوری دنیا دا نقشہ۔ ہک اوں شہر دے اندر ہک بندہ ہا، کفن چور ہا، جیڑھا ونڄ کے مردیاں دے کفن لہیندا ہا۔ اوکوں پتہ لڳے، ایں بندے وچ بری خصلت ہے، بری عادت ہے۔ بی بی the جیڑھے ویلے وصال دا وقت قریب آئے نا، اوکوں سݙائے سی، او بندہ دروازے تے آئے۔ بی بی پردے دی حالت تے کھڑ کے آہدی، میرا ویر آ، مہربانی فرماویں، کل ساݙی تیاری، اساں دنیا کوں چھوڑ کے چلے ویسوں، میری بے حرمتی نہ کریں، میݙا کفن آسی 2 دینار دا، میں تیکوں 10 دینار ݙیندی پئی ہاں، وعدہ ای پکا کریں، وعدہ ای نبھاویں، میری بے حرمتی نہ کریں۔ ݙیہدی ٻیٹھی تے آہدی ٻیٹھی ہے نا، ہک مردے دے ونڄ تے کفن لہیندے، بے حرمتی کریندے۔ توجہ کراہے، کفن دی کوئی قیمت نہ ہوندی ہئی۔ 1 دینار، ادھا دینار، 2 دینار، چلو قیمتی کپڑا وی ہووے ہا، ہوندا تاں لٹھے دا ہا۔ مہنگے ہن، توجہ کراہے۔ لیکن اوں نے 10 دینار ݙتے۔ آہدے، بی بی تیکوں کئیں ݙسے؟ فرمائے نے، ݙسݨ والے ݙس ݙتے، میکوں کہیں نہیں ݙسیا۔ توجہ کراہے، اے اللہ دے ݙتے ہوئے نور نال ݙیکھ کے تیکوں آہدی ٻیٹھی ہاں۔ اے تیرے میرے درمیان اچ، کیونکہ ستار العیوب پردے جو پاتے کھڑے، ہر ہک دے عیب کوں ڈھپی جو کھڑے، ٻئے کہیں کوں علم کائنی۔ تیکوں ہیں واسطے آہدی پئی ہاں، وصیت ہی کریندی پئی ہاں، نصیحت ہی کریندی پئی ہاں۔ وعدے وفائی کریں، بے وفائی نہ کریں۔ جیڑھے ویلے جناب عالی 10 دینار گھن کے چلا ڳئے، رات گزری ہے، سویرے بی بی the اعلان تھئے۔ مومن کوں اپݨی موت دا پتہ ہوندے۔ کسے آندری ٻجھی جو کھڑا، سوہݨیاں سوہݨیاں ڳالھیں کریندا ٻیٹھا، معلوم تھیندے موت قریب ہے۔ مومن کوں پتہ ہوندے، بھاویں گناہگار ہے، بدکار ہے، سیاہ کار ہے۔ اعلان سݨیس، اتے ڳالھ تاں پکی ہے۔ بی بی آکھیا جو ہے، چلو خیر ہے، ویسوں جنازے وچ، جنازہ ہی پڑھسوں، 10 دینار ہی بچ ویسن۔ کفن قیمتی ہوسی، کفن ہی لہیسوں۔ توجہ ہے میری ڳالھ توں؟ جنازے وچ آئے، جیڑھلے جنازے وچ آئے تے مخلوق خدا دا ہجوم ݙٹھے تھی۔ ایہ اللہ والے دی نشانی۔ آکھو جیڑھے پاسے نگاہ کردے مخلوق خدا ہے۔ اللہ دے ولی آ ہووے، بھاویں ہووے ولی، جیڑھے دنیا کوں چھڑیندے، آکھو آسمان ہی روندے تے زمین ہی روندے۔ ہیں واسطے کہ اے عبادت جو کریندے ہن، تے عبادت دا گزر جدوں ہن آسمان کولوں، اڄ او دروازہ بند تھی ڳئے۔ توجہ ہے میری ڳالھ دوستو؟ لیکن مخلوق خدا دا کرڑاٹ ہے، معلوم تھئے دنیا قائم ہے تے ہنہیں اللہ والے دے صدقے قائم ہے۔ بھاویں بی بی ہئی تاں علاقے کوں سنبھالی ٻیٹھی ہئی، بھاویں مرد ہوئی تاں علاقے کوں سنبھال ٻاہندن۔ او تساں اساں آرام کریندے ہیں، او ساری ساری رات قیام وچ گزریندن۔ اللہ دی مخلوق واسطے دعا کھڑے منگدے، اے اللہ، اپݨے محبوب دی امت دے اتے مہربانی فرما، سلامتی نصیب فرما۔ انہیں دے دعائیں نال بچے پئے ہیں۔ آکھو جیڑھے جنازے وچ آئے، جنازے وچ تریجھی صف وچ کھڑے، ݙیہدا کھڑے بی بی دے کفن دو۔ خدا دی قسم ہے، کفن دا ہائی لٹھے دا، لیکن ایسے پاکیزہ جسم نال جو لڳے، آکھو کفن دی تار تار وچوں نور جلا کر دیا۔ عقل چکرا ڳئے، عقل دنگ تھی ڳئے۔ تے 10 دینار تاں تھوڑے، اے تاں کفن بڑا قیمتی ہے۔ کم خواب دا کپڑا ایندے نال مقابلہ نہیں کر سڳدا۔ چلو خیر ہے، جنازہ پڑھیس، توجہ کرائے، وقت ہویا، میں تفصیل ناراض کرا۔ جنازہ پڑھیس، دعائیں منگے نے، ول جنازے دے نال ٹر پئے۔ اے وی ݙسی ونڄاں، جنازے پڑھݨ توں بعد جنہاں دے گھر وچ موت فوت ہے، جب تک اجازت عام نہ آکھے کوئی بندہ نہیں ونڄ سڳدا۔ تدفین توں بعد ول اجازت گھنݨ دی ضرورت کائنی۔ چنڳے لوک ہن، جنازے نال ویندن۔ رنگ اے۔ مخلوق خدا ماندی نہیں، کو رش لڳا کھڑے۔ تدفین تھی ڳئی ہے بی بی the. تدفین توں بعد قرآن پڑھیا ڳئے، دعا منگی ڳئی ہے، ول واپس مخلوق آ ڳئی ہے۔ ہݨ ایک قبر دے اندر تیرے سارے جتیاں دا کھسکار ہی سݨدے پئے، جتیاں دا کھسکار ہی ݙیہدی وی پئن۔ یار، اے تاں اکھ بند تھی ڳئی ہے، اے تاں مر ڳئے، لیکن تیری ساری نگاہ دے سامݨے اے مر نہیں ڳیا، ایکوں موت دا ذائقہ چکھایا ڳئے، روح واپس آ ڳئی ہے، حساب و کتاب تھیوݨے۔ توجہ کراہے، ݙیہدا وی پئے، پہچاݨدا وی پئے۔ ایں واسطے سرکار فرمیندن، تدفین توں بعد کجھ دیر ٹھہر ونڄو، ٻاہو، تاکہ مردہ مانوس تھیوے، مرݨ والا مانوس تھیوے۔ جے تئیں ٻیٹھے رہسو، نکیرین نہیں آندے، سوال و جواب والے نہیں آندے، خوش ٻیٹھا تھیندے کہ اے میرے دوست ٻیٹھے جو ہن، الحمدللہ، خالی ٻاہو نہ، کجھ پڑھو۔ ساری مخلوق ہٹ ڳئی ہے۔ رات دا وقت جو تھئے، اڳوں جیڑھی بری خصلت ہووے، شرابی ہووے، جیندی شراب نہ پیوے، نندر نہیں آندی، زانی زنا نہ کرے، نندر نہیں آندی، چور چوری نہ کرے، نندر نہیں آندی، بری خصلت جو ہس، اکھ نہیں بند تھیندی۔ ادے ساندا چاتے ٹر پیا قبرستان دی طرف، ݙیہدا رہ ڳئے کیویں کیویں تدفین تھئی ہے، کیویں قبر کھلیساں، کیویں قیمتی کفن آ کے لہیساں۔ آکھو رات the time ہے کہ قبر کھولی اس، قبر کھولݨ توں بعد جلے بی بی the کفن وچ ہتھ پاتس، اوندا ہتھ پاوݨ ہا، بی بی ویݨی پکڑ گھدی ہے۔ تے بی بی the اوئے جنتی بھرا تھی ڳئے، جنتی بھیݨ دی بے حرمتی پیا کریندے۔ وعدہ ہوندے اللہ دی ذات نال، عہد ہوندے عند اللہ۔ 10 دینار وی گھن گھدے نی، ول وعدے وفائی نے کیتی۔ جو آندی دھاڑ نکلی ہے، کوک نکلی ہے۔ ہک روایت بی بی ہتھ پکڑے، ٻئی روایت بی بی تھپ جو مارے، چہرہ سیاہ تھیا ڳئے۔ آہدے میں بی بی جنتی کیویں؟ میں کیویں جنتی؟ میں تاں جہنمی ہاں، میں کیویں جنتی؟ بی بی آہدی جنتی ہیں واسطے پئی آہدی، میں اللہ دی بارگاہ وچ منگی ہے دعا، میرا رب آ، جیڑھا جیڑھا میرے جنازے وچ آوے۔ سنو، سنو، سنو۔ سبحان اللہ۔ ݙو نیتاں ہوون جیڑھے جنازے وچ ویندے ہیں۔ ہک نیت اے ہووے کہ لوگ نیک دعا سن، کہیں دی آمین دے صدقے دا دعا قبول تھیسی، اللہ میت دی بخشش فرما ݙیسی۔ تے کئی ایسے جنازے ہوندن، جنازے پڑھݨ والے دی اللہ مغفرت فرما ݙیندے، بخشش فرما ݙیندے۔ ہݨ جیڑھے بی بی آہدی ہے نا، میں منگی ہے دعا، اے اللہ، جیڑھا میرے جنازے وچ آوے، جیڑھا تریجھی صف وچ آیا نہ کھڑا ہووے، بھاویں کفن وچ ملبوس ہئی، اللہ دے ݙتے ہوئے نور نال ظاہری اکھ بند ہئی، دل والی اکھ نال پوری کائنات دا منظر ݙیکھدی پئی ہئی بی بی، کہ تریجھی صف وچ آیا کھڑا ہووے اور اوں توں بعد دعا وچ شامل تھئی اور تدفین تک آئی۔ میں ݙیہدی رہ ڳئی ہاں، لیکن جنتی نہ آکھاں، رب میری دعا جو قبول کر گھدی ہے۔ آہدے بی بی، میکوں پتہ کوئی نہ ہا کہ توں مر ڳئی یا ہک گھر کولوں ݙوجھے گھر وچ ڳئی۔ اگر میکوں علم ہوندا تاں نہ آوے ہا۔ اڄ میکوں یقین کامل تھی ڳئے کہ مومن مردا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مومن مردا نہیں، ہک گھر کولوں ݙوجھے گھر وچ منتقل تھی۔ بی بی آہدی، میں دعا منگی، رب میری دعا قبول کر گھدی ہے، توں وی جنتی ہے۔ توبہ کیتی اس، توبہ کرݨ توں بعد ساری زندگی رہ ڳئے زندہ۔ توجہ کراہے، ایویں چہرے کوں لکا کے رکھیندا ہا۔ تے کئی ݙینہوار ہک بندے پچھا، یار ایسا نیک بندہ بݨ ڳئے، 24 گھنٹے چہرہ لکائی کھڑے۔ آہدے چہرہ لکائی کیوں ودے؟ اے تاں ݙس ایندا راز کیا ہے؟ رات شب بیداری وچ گزرے۔ نشانی جو مل ڳئی ہے، خوشخبری جو مل ڳئی ہے، جنتی ہے۔ ول ستا کائنی، رات دا عبادت وچ گزریندے۔ تے کہیں جو پچھے، ول جناب عالی چہرے توں لاہے نا کپڑا، تے چہرہ ہا سیاہ۔ کیونکہ ایہا بری خصلت ہئی، ایں بری خصلت دے بدلے میکوں سزا ملی ہے۔ توجہ کرائے، ہک نیک ٻانھی، بظاہر تاں تیݙے سارے سامݨے بندہ کجھ نہیں کر سڳدا۔ تو ایں واسطے سرکار فرمائے، جݙے قبرستان وچ ونڄو، ونڄ کے سلام کرو، سلام کرݨ توں بعد کجھ کھاؤ پیو۔ کیا مٹھائی؟ نہیں، قبرستان کھاوݨ پیوݨ منع ہے۔ توجہ کرائے۔ کھاوو پیو قبرستان کولوں ہٹ کے، 40 قدم دور ونڄ کے، تدفین توں بعد اذان ݙیواؤ، 40 قدم دور ونڄ کے سارے ٻہہ ونڄو، بے شک ختم شریف پڑھو، مٹھائیاں تقسیم کرو، لیکن قبرستان دی توہین نہ کرو۔ ہک صحابی رسول قبر دے اتے ہی جناب عالی عرق رکھی ٻیٹھن۔ نبی پاک نے فرمایا، اے قبر والے کوں تکلیف پئی تھیندی ہے، عرق اٹھا گھن۔ جے عرق نال تکلیف تھیندے، قبراں دے اتے چڑھݨ نال ہی توہین ہے۔ ایں واسطے قبریں دا احترام کیتا کرو۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے، اللہ تعالیٰ میری چند معروضات اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ اللہ اس نیک بی بی دے صدقے مرحومہ مغفورہ دی مغفرت فرماوے۔